رجو سلامتنا تقبلوا فنونا بمكتال شوكوبو زغركم تعزتنا كم تمسين لهم سنبت 29 سنة ساعة 9 سدالو هاجراون جناتات حزبكم قريبا لهم نمكتالكم بخبر سعد مسخاتكم تصنح ميكي على الحرقو فلما كن بكنا تاتو افلم عمتاوي فيستيفال إيرترا بإيطاليا بلوع المعركة بكتما ميلانو تخايلو هاجراوي شامبيون قدم بشكلة إيرترا 2025 لومي بستخايلو وددر تزازيمو كتما سنعفة مس هاجراوي مسمر بمسمبارا قلقلت إلكتريك سيتي كمتا محايشة تقليصو أب زيناتات وصاي تشاينا أرمينيا استراتيجيكاو زندنن شركتنن محيال كسر حق علاتين أب سفيح كفال دوبا ويروبا زتغسم عبلا وعيا بعلتو من نبابرو تتصحنو مفتارو تحبيرو أب هندي نمعلتات وقع برتوع زناب زسعب حركاتات علولو سبا ونواتان كساراتات وريدو زرزر زينا عمتاو فيستيفال إيرترا 2025 أب إيطاليا مسمرنا درعنا بزبل تيما ب 28 سنة بميلانو بلوع المعركة تخايدوم حبزيا بأمباسادور إيرترا بريبابليك إيطاليا توفي سين بيتروس تخفتو عمتاو هاجراو متخاب بركت زبلو إيرتراوان محازوت إيرتران وزاتنياتاتن كم تساتفو كابتي بوتاز بصحنا حابري تافليتوم ناي اللوم عمت فيستيفال سؤلاو مريت باهلاوي سنت بباون السنادوتات مريت الهيتن الباساتن بهيرات إيرترا سيمينار أب هلو كونتاتن كالم مرباتن زتقالل نيرو بزي كازن نويح غعزو هاجرنا بعودة تمرتن ممعبال عغم سبن زن صبارو كاب جيزي حرنتاو كالسي كساب أبزوان أبزرقحن تواتسحتنتن أقلقلوت تمرتن موياو سلطناتاتن زتمزقبه قسقاس زتو كورا بأهازا زتسنين مريت سئلن فيديون قريبون أمباسادر في الصحات سين بيتروس دومان هلو كونتات هاجر كمون زباون هاجراون معبالتا زملكت سفيح مجلسي هيبون كاب إيرترا زغرت جوجله بهالي زقربتو هاجراون بهلاون طعم زيماتات نتي فيستيفال توسخ دمقت كم زهابتو كفلت تخايلو لهم ناب كال زيناب تنسجر زينا سبورتس بعيشان كلتن سنة بكتما كرنس تخايد وددر زفل هاجراوي شامبيون قدم بشكلتا إيرترا 2025 لومي أبسمرا بستخايد وددر تزازيمو كازت إنيا ساميل هابتو ميكال نزدالو زينا وتصاب أبراهام عند مريم مبل عسد حمشته هاجراو شامبيون قدم بشكلتا إيرترا 2025 لوم 29 سنة أبسمرا بستخايده نايدق تبعتيو ناي عبيتن تحت 23 عامتن ناي صرغيا وددر تزازيموم أبز بإريتيف دمص حفاش إيرتران بقتا استفنون بأشحات زقصرو أفكار تقدم بشكلتا بأكل ساعة زبون وددر تقدمتي أب 18 زورياتات 285.5 كيلومتر شفينوم أموداتا أبال جاباناوت كلب جيشي وينهم زرأي ب4 ساعات 12 دقيقة 59 كالإيتن نعبيت الشامبيون إيرترا 2025 كون كله بولك استودادره ميرون تشيمه غزي خي كسر كالأي ناتنايل تسفاتين كاب كلب موفي ستار دما 13 كالإيت دحيرو سالساي ترتحيزوم أبناي تحت 23 عامت مدب دما يو إل هابت أب كاب كلب بايك إيد ب4 ساعات 13 دقيقة 20 كالإيتن قبل الكون كله روبيل هابت مريم كاب كلب دوبوبن دانيون فوتسو برهان كاب كلب أسبيكون دما بتمساسال غزي كالأين سالساين بمخان تعويتهم أمازازم نايت سنة سرعات نعوتات ميدالياتاتن ገንዘባዊ ሽልማትን أبركتون زغبرو دما ورقة مسكر تعديلوم أبزني عبيتن تحت 23 عامتن ناي دق تبعتيو ناي صرغيا وددر كاب كلبات وشط هاجر زوباتات بروفيشنالات كومون بول قستودادر زركبوم 168 تقدادمتي دق انستيون جونيور دق تبعتين حويسكا دما اب هاجراو شامبيون إيرترا 2025 بتقلالا لعل 340 تقدادمتي خم تساتفو كفدريشن قددم بشكلتا سرخ بحبريتا ينصر زي تساتفو زوباتات نمتبعون علمو كاب 22 كساب 29 سنة استخايد الشامبيون إيرترا 2025 ب22 سنة أبكرن ب25 سنة أبدك أمحرة ب27 سنة أبكباب مايدمنت ب29 سنة دما أبسمرا استخايد 4 عينتات وددرات زتقالل نيروم
نخلو مابزي ككارز غني ودرات استعوتو يوهانانا بمقلاص زينانا نغطل زغوركم تعزبتين قرب ساعات نموحاس ككار بصنح صعري كتما صنعفه تقامي تهاجراو مسمر حيلي الكتريك بمخانا كرخبو صنح اغلغلوت كم تمحاشه نبرت غليصوم كابتا قديمو زنبره زنوح ساعات اغلغلوت الكتريك كرخبو بمقعم ما بسالطون بقعتن زوها باغلغلوت صلوا سلازلو ممعباله كبابيوم نقدمي زدرخن هيوتهم بقوتا زلوطن كم زغونه اتوم وهابتريتو حبيرهم وننتي ولكت كالات بوغنوم سالا رخيبو مزلو هاغراوي يوريتا سالا رخيبو مزلو اغلغلوت الكتريك تكالاتهم زتمالا اغلغلوت يهباكم زلو بمحبار بسنك عصرت الكتريك كغاطم زصنح صقمات كم تفتح ابريهم حلف هادو مقوصار حقن سرعتن كتما صنعفاتو هابتوم بين بوغنو حصرت الكتريك كندي محنقو معباله كم زغونه بمحبار تجمير زلو استمحيش اغلغلوت الكتريك نزل على عبيت زدرخن طلب حزبي زملسن سلازغونه وننت تكالات نزعدل تطقيمهم نعبيتهم معبالكتهم ومن بزلعلك نطفو تمحصينهم كتما صنعفه قديما كاب كتما عد غيح كاب زمنچو حيلي الكتريك اغلغلوت تركب كم صنح زفلطي ادنبر حماد اب سلستن زوباتات زوباسيون اوقي بحري اب تاريخن قال سندقان شزتو كور سيمينارات اكايدا وكلتي ارينا عمر محمد ادريسن محمد سعيد حمدن زلاخو صبصاب التابتو مريم كتوربع أدومبر حماد وزيرو تخات تسبا ميكائيل عملو زواتات نقفا أدبحان أفعبت النزر كبادك آنستيو سمينارات أكايدا أبتي كاب 24 كساب 27 سنة زتخايد السمينارات وزيرو تخا أب تاريخ دك آنستيو بحافشة إرتراون دك آنستيو دما بفلاي أبز اوانزي بتيحونو أبزلوا درجان معبالا نخبت حستخف لمسواتي كمون أمت أيك بتحزد لدرجة مسناي بدهوتاتو زتكور سفيح مجلتي هما أب أوان مجزاتي مزنبرة مسفنا وقت حساسبا حتى دك آنستيوم مس هايمانوت ባህሊ እምነትን ካልእን ተኣሳሲሩ ጓል ኣንስተይቲ ዓቕማን ብቕዓታን ንምምዕባል ስለዘይ ተሰርሐ ኩሉ ድሌታታ ኣብ ወዲ ተባዕታይ ይምርኮስ ከም ዝነበረ ካብ እዋን ሓርነታዊ ቃልሲ ክካየድ ብዝፀንሐ ኣብ ምብራኽ ንቕሓ ዘተኮረ ፃዕርን ንዕኡ ዝድግፍ ብመንግስቲ ዝተወስደ ስጉምትታትን ግና ኩሉ እናተለወጠ ደቂ ኣንስትዮ እውን ብተሳተፍኦንን መስዋዕትንን ቦትአን ኣብ ሕብረተሰብ እናረጋገፃ ከም ዝመፃ ኣብሪሃ وزيرو تخا أسعبا من سادك أنستيو تسكمت حدري نايتن بجاز حلفة أديتاتنن أحاتنن سلازخونا بتمرتو سوغيمنن عقمنكب أبيلنن نامولو أقوزو كم رحكم زقبا أغنزيبا تساتفتي بوغنن ناقاداسنات نايت ركبن ستوهب مجلسن بمتكاس ودابيتاتن بمحيال الوان أبركتن محبر نمعزاز كم سرحة دحر مرقاز متحوار مشارختي كبكبلن كم زعينا سمينارات قطالنت كهلون تلابين أما زازمي أما حادرتي نايتن سلسن الزباطات أبزو سمعو وقال نقحاتن تساتفنتن دك أنستيون نمبرخ كسرح مصنحو بمتكاس أما تاون علاماتات هاقراو محبر دك أنستيو إرتران نمعوات كاب زحتت كلو كم زقابرو أركاكيتهم مسلطني ماكل شالوتو بستفلالي موياتات سلطنو 229 دك أنستيو زركبهم كلتين 219 منسيات 26 سنة بكتما كرنا مريوم اتن 4 وارح بجبرن كل حسابن استوهب سلطنا ارتعوت تنكساسي سيلن درق سيلن كمون الكترونيكسن قانقو عربن زطالل نيروم اكايد سراحتي تكالو ويزرو سرنايت جبري وت سلطنا اكال نايتي حمامته موياوي بقعت منسيات نممعبال سلاسلو مربات كم زغونه غليصا حلافي حمامته زوبا عن سبات وعزازي برخطا بوغنو اكاديمياوي يكون موياوي تمرتي حنساب مستمهر كازودا سلازيكونه سلطنتي دلي بومون زلو فلتتكوس سخلون بسرح كمعبلون تلابيو أما حدار كتما كرنا تورزنا رأي دما تمساسا سلطناتات تقلو بقبو تقمكيمو كدفالو تمحتينو بتمساسا ليابنو زوبعات تكريزان سلسة وارح بمياتات قدامي رديت سنتصباق تصغر الرئيسي مزرقح مسمرات ماين تكنولوجي كمبيوترن سلطنو 497 منسيات تمرغام زي غوركم تعزبت الصعب زيناتات هاقرات وطاي كونو مكتالكم كيقصول دقيمة بغبر عدم زينا مسنارو اير تي في ناوت اللي زغوركم تعزبت اسلام كتالكم هاتسي مسكن زينا وطاي تشاينا أرمينيا استراتيجيكاوي زمدنا شركتنا نمحيال كسر حق علاتين እተን ሃገራት ነዚ መብጻዕ ዝኣተዋ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊው ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣርሜንያ
ኣራራት ሜርዞያን ኣብ ከተማ ቤጂንግ ኣብ ዘካይዶ ርክብ እዩ ሚኒስትር ዋንጊው ኣብ ዝሃቦ መግለጺ ሃገሩ ምስ ኣርሜንያ ኣብ ሓድሕዳዊ ምትእማንን ምክብባርን ዝተሰረተ ዝምድና ንምምዕባል ድልውቲ ምዃን ኣረጋጊጹ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣርሜንያ ብወገኑ ሃገሩ ምስ ቻይና ሓበራዊ ምትእስሳር ንምዕማቕን ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ዝካየድ ምትሕብባር ንምድንፋዕን ከም ትሰርሕ ገሊጹ ብዘይካዚ ኣርሜንያ ንፖሊሲ ሓንቲ ቻይና ዘለዋ መርገጺ ደጊሙ ኣነጺሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲኦም ሚኒስትራት ኣብ መንጎ እስራኤልን ኢራንን ብዝተፈጥረ ግጭት ከም ተመያየጡ ተቓሊሑ ኣብ ሰፊሕ ክፋል ደቡባዊ ኤውሮጳ ዝተኸስተ ማዕበል ኣዋዒ ኣብ ዕለታዊ መነባብሮ ተጽዕኖ ምፍጣሩ ጸብጻባት ሓቢሮም ኣብ ብርክት ዝበለ ሃገራት ዞባ ስታት 4 ዲግሪ ሴንቲግሬድ ዋዒ ከም ተመዝገበ ዝጠቕሱ ጸብጻባት ሜትሮሎጂ እዚ ኣሃዚ ኣብ ቀረባ መዓልታት ክውስኽ ከም ዝኽእል ኣሚቶም ስጳኛ ኢጣልያ ፈረንሳ ግሪክን ፖርቱጋልን በቲ ኩነታት ሕልፊ ካልኦት ሃስን ምህላዎን ተፈሊጡ ኣሎ በቲ ሕማቕ ኩነታት ኣየር ዝተሸቐለ መንግስቲ ኢጣልያ ኣብ ሓያሎ ከተማታት ዝለዓለ ናይ ሕማቕ ኩነታት ኣየር መጠንቀቕታ ኣውጁ ኣሎ ምውሳኽ ዓለማዊ ዋዒ ዝጠንቁ ክሊማዊ ነውፂ ዘስዕቦ ባህርያዊ ሓደጋታት ብደረጃ ዓለም ዘውርዶ ክሳራታት እናዛይደ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ኣብ ሰሜናዊ ህንዲ ንመዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ዘስዓቡ ሓደጋታት ዕለቕልቕ ከቢድ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ወሪዶም በቲ ሓደጋ ዛጊድ ልዕሊ 34 ሰባት ከም ዝሞቱ ዝጠቕሱ ሰመዝ እቲ ሃገር ዝተደበዩ ግዳያት ክህሉ ከም ዝኽእሉ ብምእማት እቲ ኣሃዝ ክዛይ ከም ዝኽእል ሓቢሮም ብሰንኪ እቲ ሓደጋ ኣብ ልዕሊ መንበሪ ኣባይቲ ኣባይቲ ጽሕፈት መንግስቲ ጽርግያታት መስመራት ቀረብ ማይን ሓይሊ ኤሌክትሪክን ጉድኣት ከም ዝወረደ ዝሓበሩ ጸብጻባት ኣብ ትሕቲ ቅርፂ ብድምር ልዕሊ $8 ሚልዮን ዝግመት ዕንወት ከም ዝወረደ ጠቒሶም እቲ ብርቱዕ ዝናብ ንዝመጽእ መዓልታት ክቕጽል ከም ዝኽእል ዝእምት ትንቢት ብምህላው ኩሉ መድያዊ ክሳራታት ከይዛይድ ተሰጊኡ ከም ዘሎ ማዕከን ዜና ቻይና ሽንህዋ ንጸብጻባት ብምጥቃስ ኣሚቱ ኣብ ህንዲ ብዘጋጥም ሓደጋታት ዕለቕልቕን ምህማም መሬትን ሰብኣዊ ንዋታውን ቀጠባውን ክሳራታት ከም ዝወርድ ጸብጻባት ይጠቕሱ ቻይና ንኤኳዶርን ተበግሶ ሓደ ቅናት ሓደ መንገዲ ንምድንፋዕን ንምዕዋትን ዝዓለመ ናይ ምትሕባር ስምዕ ተፈራሪማን እዚ ስምዕ ዝተበጽሐ ፕረዚደንት ቻይና ሺ ጂንፒንግን ፕረዚደንት ኤኳዶር ዳንኤል ኖቦያን ብ27 ሰነ ኣብ ከተማ ቤጂንግ ድሕሪ ዘካየዶ ርክብ እዩ ክልቲኦም መራሕቲ ንግዲ ቁጠባን ወፍርን ኣብ ዝርከብዎም ዝተፈላለዩ ጽላታት ዝካየድ ምትሕባር ንምዕባይ ዘትዮም ፕረዚደንት ሺ ጂንፒንግ ኣብ ዝሃቦ መግለጺ ሎሚ ዓመት መበል 45 ዓመት ምምስራት ዲፕሎማስያዊ ዝምድና ቻይናን ኤኳዶርን ምዃኑ ብምልካት ዝምድና ክልቲአን ሃገራት ጽቡቕ ገስጋሲ መዝግቢ ከም ዘሎ ነጺሩ ፕረዚደንት ኤኳዶር ብወገኑ ክልቲአን ሃገራት ኣብ ሓድሕዳዊ ምክብባር ማዕርነትን ሓበራዊ ረብሓን መሰረት ዝገብረ ሰፊሕ ምትሕባር ከም ዘካይዳ ብምጥቃስ ቻይና ኣብ ቁጠባውን ማሕበራውን ምዕባለ ሃገሩ ንዝገብረቶ ደገፍን ሓገዝን ኣመስጊኑ ኤኳዶር ምስ ቻይና ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ዘተ ንምክያድ ኣብ ንግዲ ቴክኖሎጂን ትምህርትን ዝግበር ምትሕባር ንምድንፋዕ ከምኡውን ባህላዊ ምልውዋጥ ንምዕባይ ድልውቲ ምዃና ፕረዚደንት ዳንኤል ኖቦያ ብተወሳኺ ገሊጾም ኣብ መንጎ ቻይናን ኤኳዶርን ኣብ 2013 ዝተበጽሐ ስምዕ ነጻ ንግዲ ኣብ ወርሒ ግንቦት 2024 ተግባራዊ ድሕሪ ምዃኑ ንግዳዊ ምልውዋጥ ክልቲአን ሃገራት ዕቤት ከም ዘመዝገበዮም ጸብጻባት ዝሕብሩ ተበግሶ ሓደ ቅናት ሓደ መንገዲ ብቻይና ዝተበገሰ ሰፊሕ ፕሮጀክት ኮይኑ ዕላሙ ኣብ መንጎ ሃገራት ቁጠባዊ ምትእስሳር ዝፈጥር ትሕተ ቅርፂ ንምህናጽ ዝዓለመ እዩ ፕረዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ሃገሩ ምስ ዩክሬን ሳልሳይ ዙርያ ዝርብ ንምክያድ ድልውቲ ምዃኑ ኣፍሊጦም እቲ ዝርብ ኩናት ዩክሬን ንምፍታሕ ብክልቲኡ ወገናት ንዝቐረበ እማመታት ማእከል ዝገብረ ክኸውን ከም ዝግባእ ፕረዚደንት ፑቲን ሓቢሮም ከምቲ ትፅቢት ዝተገብረሉ ብሩስያን ዩክሬን ዝቐረበ እማመታት ሰላም ተጻራሪ እኳ እንተኾነ ናይ ሓባር መርገፂ ንምርካብን ፍልያት ምፅባብን ግን ዝርብ ምክያድ ከም ዘድሊ ዝጠቐሰ ፕረዚደንት ፑቲን ሰብ ስልጣን ክልቲአን ሃገራት ብዛዕባ ክካየድ ዝኽእል ሓድሽ ዙርያ ዝርብ ይዛተዩ ከም ዘለውን ድሕሪ ምዛብ መስርሕ ምልዋጥ ምሩኻት ክኸውን ከም ተሰማምዑን ገሊጾም ወከልቲ ሩስያን ዩክሬንን ኣብ መጀመርያ ናይ ዝወርሒ ኣብ ከተማ ኢስታንቡል ቱርኪ ኣብ ዝተኻየደ ካልኣይ ዙርያ ቀጥታዊ ዝርብ በብወገኖም ናብ ስምዕ ሰላም ዝወስድ መርሓ ግብሪ ከም ተለዋወጡን ምሩኻት ምፍታሕ ኣብ ስምዕ ከም ዝበጽሑን ዝዝከር እዩ ብመሰረት ስምዕ ክልቲአን ሃገራት ትሕቲ 25 ዓመት ዝዕድሜዮም ምሩኻት ይለቃ ከም ዘለዋ ዝሕብሩ ጸብጻባት ሩስያ ኣሳት 6,000 ኣስከሬናት ኣብ ኩናት ዝተቐትሉ ወተሃደራት ዩክሬን ከም ዘረከበትን ኣሳት 3,000 ተወሰኽቲ ንምምላስ
ድሉት ከም ዘላን ይጠቕሱ እንተኾነ ሩስያ ካብ ዩክሬን ተመሳሳሊ ኣስከሬናት ከም ዘይተቐበለት ኣፍሊጣ ኣብ ሰሜናዊ ምዕራብ ፓኪስታን 28 ሰነ ኣብ መኪና ቦምባ ብምጽዋድ ዝተኻየደ ነፍሲ ቅትለታዊ መጥቃዕቲ ብውሕዱ 16 ወተሃደራት ከም ተቐትሉ ንሰብ መዚ ጸጥታ ሃገር ብምቃስ ማዕከናት ዜና ቃሊሐን በቲ ምስ ኣፍጋኒስታን ኣብ ዘዳውብ ከባቢታት ዝተኻየደ መጥቃዕቲ ሁሲያት ዝርከቦም ልዕሊ 20 ኣባላት ሰራዊትን ሰላማዊ ሰባትን ቆሲሎም ስለ ዘለዉ ቁጽሪ ሙታት ክዛይድ ከም ዝኽእል ሰብ መዚ ጥዕና ፓኪስታን ኣሚቶም ዛጊድ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ምስ ጣሊባን ምትእስሳር ብዝነበሮም ዕጡቓት ጉጅለታት ዝተኻየደ ክኸውን ከም ዝኽእል እዩ ዝእመት ዘሎ ሓይልታት ጸጥታ ፓኪስታን እቲ መጥቃዕቲ ኣብ ዝተፈጸመሉ ከባቢታት ሰፊሕ ናይ ተፍቲሽ ስርሒት የካይዱ ኣለዉ እዚ ፍጻመ ኣብታ ሃገር ንጸንሐ ጸጥታዊ ቅልውላው መሊሱ ከም ዘኽርሮ ናይ ቀረባ ተዓዘብቲ ሓቢሮም ምስ ኣፍጋኒስታንን ኢራንን ኣብ ዘዳው ከባቢታት ከምዚ ዓይነት መጥቃዕቲ ክፍጸም ናይ ፈለማ ከም ዘይኮነ ጸብጻባት የረዱ ኣሜሪካ ካብ 2001 ክሳብ 2021 ኣብ ኣፍጋኒስታን ዘካየደቶ ወተሃደራዊ ወፍሪ ኣብቲ ከባቢ ሽብራውያን ክጫጭሑ ምቹእ ባይታ ከም ዝፈጠረ ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ወገናት ይሕብሩ ዜናታት ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ዓመታዊ ፌስቲቫል ኤርትራ ብኢጣልያ ብልዑል ማዕረግ ኣብ ከተማ ሚላኖ ተኻይዱ ሃገራዊ ሻምፒዮን ቅድም ብሽክለታ ኤርትራ 2025 ሎቢ ብዝተኻየደ ውድድር ተዛዚሙ ከተማ ሰንዓፈ ምስ ሃገራዊ መስመር ብምጽምባራ ኣገልግሎት ኤሌክትሪክ ሲቲ ከም ተመሓየሸ ተገሊጹ ኣብ ዜናታት ወጻኢ ቻይናን ኣርሜንያን ስትራቴጂካዊ ዝምድነትን ሽርክነትን ንምሕያል ክሰርሓ ቃል ኣትየን ኣብ ሰፊሕ ክፋል ደቡባዊ ኤውሮጳ ዝተኸስተ ማዕበላዊ ዋዒ ኣብ ዕለታዊ መነባብሮ ተጽዕኖ ምፍጣሩ ተሓቢሩ ኣብ ህንዲ ንመዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ብዘስዕቡ ሓደጋታት ዕልቕልቕ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ወሪዱ ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎሚ ምሸት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስገን ውድድር ታሪኻዊ ፍልጠት ቡያ ስዒባት ቅርብያ ብወገን ግን ሰላም